الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله مع الصابرين. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تو جس کے محبت سان پڑھايو، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. دوست بہائے دادنا محب مارائے، دوست بہائے دادنا محب مارائے، ستوں شہیدن جوں خاص کھالائے، اللہ صمد بے نیاز کرے جا چاہے، انہی منجھ آہے کاؤنی گال اسرار دی۔ شاہ ہست حسین، بادشاہ ہست حسین، دین ہست حسین، دین پناہ ہست حسین، سردادن داد در دست یزید، حقاق بنا لا الہ ہست حسین۔ مجازی دوست، واجب احترام، پیارا مسلمان بھائی، الله جي ذات بابرڪات جا اڻ کٽ ۽ اڻ ڳڻيا احسان، جنهن الله جي ذات بابرڪات توهان اسان کي مسلمان بڻايو، مسلمان بڻائي پنهنجو پيارو حبيب مديني جي مير صلي الله عليه وسلم جو امتي بڻائي، محبوب ڪريم صلي الله عليه وسلم جو امتي بڻائي، ۽ الله جي ذات بابرڪات توهان اسان کي اصحاب رسول، اولاد رسول ۽ نيڪن صالحن جي نسبت عطا فرمائي۔ ۽ الله جي ذات بابرڪات کان دعا آهي ته شال آخري گهڙيون دم پرواز ٿيڻ وارو هجن ته زبان تي ڪلمه طيب هجي، اکين جي اڳيان روضه رسول هجي ۽ جڳهه جنت الرياض هجي ۽ آخري آرامگاهه جنت البقيع هجي۔ الله جي ذات بابرڪات ضرور قبول فرمائيندي، سڀئي دل سان چئو آمين۔ منهنجا دوستو، تقريبن چوٿون جمعو آ، شان سڻي امام حسين عليه السلام هلي رهيو آ۔ شان امام عالي مقام سهڻي امام حسين عليه السلام جو شان۔ الله جي ذات بابرڪات قرآن ڪريم ۾ به بيان ٿيو ۽ محبوب مديني جي مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم به بار بار فرمايو. الله جي ذات بابرڪات فرمايو، جيڪو صبر ڪندو آ ان سان مان گڏ آهيان. ۽ سهڻي امام عالي مقام صبر جي انتها ڪري ڇڏي. پنهنجو وطن ڇڏين ٿا ته به صبر، سفر ۾ ته به صبر، مال ملڪيت ڇڏين ٿا ته به صبر، جان ڏين ٿا ته به صبر، پر ايتري حد تائين جو آواره ٿي رهيو آ ته منهنجا مولا راضي ٿين. علي اصغر ڏنو آ راضي ٿين. سهڻو اڪبر ڏنو آ راضي ٿين. سهڻو قاسم گهوٽ ڏنو آ منهنجا مولا راضي ٿين. آخري حد تائين سڀئي شهيد ٿي ويا پوء به چون ٿا منهنجا مولا راضي ٿين. ته الله جي ذات بابرڪات مان ته راضي آهيان ته سهڻا حسين تون ٻڌاء ڇا ۾ راضي ٿين. سهڻي امام عالي مقام سهڻي امام حسين عليه السلام عرض ڪيو منهنجا مولا سرداري منهنجي ناني نبي کي نبين جي ولين جي سرداري منهنجي بابي علي کي جنت جي عورتن جي سرداري اما فاطمة الزهراء سلام الله عليها کي ۽ جنت جي جوانن جي سرداري مان ۽ منهنجي ڀاء سهڻي حسن کي ته منهنجا مولا سرداري اسان جي گهراڻي کي پوري ڪئي آ ته ٻيو ڇا گهران ته رب ڪريم فرمايو ته اي سهڻا حسين سرداري ته ڏني آ پر هڪ اهڙي شيء آ جيڪا موسيٰ ڪليم الله نبي هيو بار بار گهري پئي ته به هو نه ڪري سگهيو هن کي اها شيء ملي نه سگهي پر سهڻا حسين ڪربلا ۾ تو سڀ ڪجهه ڏنو آ پر اهو جيڪو نبين وارو رنگ هيو جنهن بار بار گهريو آ پر سهڻا حسين اهو رهيل آ ڪربلا جي ميدان ۾ سر سجدي ۾ تنهنجو هوندو ۽ منهنجو جلوو توکي هتي ڪربلا جي ميدان ۾ نظر ايندو. جيئن ڪنهن عاشق فرمايو. شمرا پليت مست ٿا خنجر ڪي وار ۾، ميرا حسين مست ٿا ديدار يار ۾. ته الله جي ذات بابرڪات به سهڻي امام حسين عليه السلام سان پيار ڪيو آ جو صبر جي انتها ڪئي آ ۽ سهڻي امام حسين عليه السلام جي باري ۾ منهنجي محبوب مديني جي مير صلي الله عليه وسلم فرمايو. حضرت اما عائشه، ابن عمر، ابن عباس ۽ ابو رمه کان روايت آ. منهنجو محبوب مديني جي مير صلي الله عليه واٰله وسلم فرمايو، قال الحسن والحسين سيد الاشسيد اشباب اهل الجنه. رسول الله صلي الله عليه واٰله وسلم فرمايو، حسن ۽ حسين جنت جي جوانن جا سردار آهن. منهنجي محبوب مديني جي مير صلي الله عليه واٰله وسلم فرمايو، جنت جا سردار آهن. اڳتي يحيٰ بن مرة فرمايو، رسول الله صلي الله عليه واٰله وسلم فرمايو، يحيٰ بن مرة فرمائن ٿا، حسين مني وانا منه احب الله من احبه حسين مون مان آهي مان حسين مان آهيان جيڪو حسين سان محبت ڪندو الله ان سان محبت ڪندو آهي. جيڪو سهڻي حسين سان محبت ڪندو آ الله به ان سان محبت ڪندو آ. منهنجي محبوب مديني جي مير صلي الله عليه واٰله وسلم فرمايو، جيڪو مون سان محبت ڪرڻ چاهي ٿو اهو سهڻو حسين سان پيار ڪري، سهڻي حسين سان محبت ڪري. جڏهن منهنجي محبوب مديني جي مير صلي الله عليه واٰله وسلم جي دربار ۾. صحابه ڪرام آيا، سهڻا توهان پنهنجي جان، پنهنجي مال ملڪيت، پنهنجو وطن ڇڏي آيو، مڪي کان مديني هلي آيا آهيو، اسان جي دل ٿي چوي ته ڪجهه عطا فرمايو. صحابه ڪرام پنهنجون جانيون قربان ڪرڻ جي لاء تيار بيٺا ها، مال ملڪيت کڻي تيار کڻي بيٺا ها، پر الله جي ذات بابرڪار فرمايو، منهنجا محبوب مديني جا مير انهن کي چئو ته اي ايمان وارؤ! توهان جي مال ملڪيت نه کپي، توهان جي اولاد نه کپي، توهان جيڪو به ڏيڻ چاهيو ٿا، اهو سڀ توهان وڃي پاڻ وٽ رکو، پر منهنجو هڪڙو سودو قبول ڪيو. منهنجي محبوب مديني جي مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم جڏهن اهو سوال انهن صحابه ڪرام کي چيو ته جبرائيل آيو، جبرائيل چيو ته منهنجا محبوب انهن کي چئو ته قل لا اسألڪم عليه اجرا، اي منهنجا محبوب انهن کي چئو، خدا ٿو چوي، اي منهنجا محبوب انهن کي چئو ته مون کي ٻيو ڪجهه به نه کپي، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربي، ٻيو مون کي ڪجهه به نه کپي، مون کي صرف هڪڙي شيء کپي، جيڪا منهنجي اهل سان پيار ڪجو، محبت ڪجو. منهنجي محبت، منهنجي اولاد سان محبت ڪجو. منهنجي محبوب مديني جي مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم اها ڳالهه فرمائي ته اصحابه ڪرام عرض ڪيو، يا رسول الله صلّي اللّٰه عليه واٰله وسلّم اها آل ڪهڙي ٿا ٻڌايو ته منهنجي محبوب مديني جي مير صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، ان آل مان هڪ حضرت علي ڪرم الله وجه الڪريم، ٻئي نمبر تي فاطمه آهي، ٽئين نمبر تي سهڻو حسن آ، چوٿين نمبر تي سهڻو حسين آ. انهن چئني سان جنهن محبت رکي ته ان سان مان ته محبت رکندس، بلڪه رب ڪريم جو حڪم آ ته مان به انهن سان محبت رکندس. جنهن سان الله جي ذات بابرڪات به محبت ڪري، جنهن سان منهنجو محبوب مديني جو مير به محبت ڪري، اها آهي محبت اهل بيت رسول، اها آهي آل رسول. آل رسول جو شان ڇا ٻڌايان؟ قرآن ڪريم پڙهندو ٿو وڃان ته قرآن ڪريم جي به سپهه محبت مان اهو آواز ٿو اچي ته آل رسول سان محبت منهنجي محبوب مديني جي مير صلّي اللّٰه عليه وسلّم جي فرمان مطابق ٿئي ٿو پڙهان ته محبت رسول اصحاب رسول جي زبان مان ٿو پڙهان ته اصحاب رسول به چون ٿا محبت رسول. اي ايمان وارا! جي آهي توهان اسان جو رستو اهل بيت محبت، اهل بيت سان محبت ڪرڻ سان رب به راضي ٿيندو آ، محبوب مديني جو مير به راضي ٿيندو آ. اها هئي منهنجي آقا عليه الصلوة والسلام جي حديث ۽ قرآن ڪريم جي ان روء تي مان توهان کي ٻڌايم ته الله جي ذات بابرڪات به پيار ڪندو آ انهن سان جيڪو اهل بيت سان پيار ڪندو آ، ان جي نقش قدم تي هلندو آ. هاڻي اندازو لڳايو ايتري جي هوندي ڪو به يزيد پليت لعنتي سهڻي حسين کي نه سڃاتو، ان مان ثابت ٿيو ته يزيد پليت ايترو ڀورو هيو ڇا جي لاء جو هو انڌو هيو دولت جي نشي ۾، هن کي اها خبر نه هئي ته آل رسول جو مقام هيڏو منهنجي محبوب مديني جي مير ٻڌايو آ، الله به ان ۾ راضي آ، الله جو رسول به ان ۾ راضي آ، پر اندازو لڳاء دوستو! ان مان ثابت ٿيو ته دولت جو نشو ايڏو گندو آ جو انڌي ۾ انڌو ڪري ڇڏيو يزيد پليت کي يزيدن کي جو سهڻو حسين جهڙو چهرو سامهون بيٺو هو به اکين هوندي انڌا ٿي بيٺو. ته منهنجي محبوب مديني جي مير جي ٻچڙي سهڻي امام عالي مقام سهڻي امام حسين عليه السلام اڳئين جمعي تي عرض ڪيم ته سهڻي امام عالي مقام سهڻي امام حسين عليه السلام کي ڪيتريون تڪليفون هوندي ٻچڙا ڏيندي جان ڏيندي پنهنجو وطن ڇڏيندي سهڻي سگهڙا کي مديني ڇڏيندي ڪو به ڪنهن ڏک ڪونه روئاريو، ڪنهن به ڏک تلوار کي ڪونه روڪيو، تلوار کي روڪيو ته منهنجي محبوب مديني جي مير جي شريعت روڪيو، شريعت. مان ثابت ڇا ٿو سڻي؟ امام حسين عليه السلام جي تلوار جڏهن رڪجي وئي ته اذان هلي الله اڪبر ته اوڏي مهل سهڻي حسين تلوار روڪي. اندازو لڳاء منهنجا عزيز دوستو جي اگر ڪو به ڏک نه ٿو وهاري سگهي، ڪا به تڪليف سهڻي حسين جي تلوار نه ٿي روڪي سگهي، جي روڪي سگهي ٿي ته شريعت رسول روڪي سگهي ٿي، شريعت محمدي روڪي سگهي ٿي، ٻيو ڪو به ڪجهه به ڪونه هيو، سهڻي امام حسين جو نعرو هيو ته شريعت رسول رهي، يزيد جو نعرو هيو ته شريعت رسول مٽجي. اڃا کڻي توهان کي ائين ٻڌايان، ٿورو مديني پاڪ ڏي هلو، جڏهن ڏهين جو ڏهاڙو ٿيندو آ، سهڻو امام حسين عليه السلام جا سڀئي رفقا، سڀئي عزيز و اقارب شهيد ٿي ويا، ته اوڏي مهل ٿورو غور ڪيو، اڪيلا هيا سهڻا امام عالي مقام، سهڻو امام حسين عليه السلام تن تنها پنهنجي تلوار کي هٿن ۾ ڪري بيٺا هن. ته اتي ٿورو مديني هل. مديني ۾ بي بي صغريٰ روضي رسول تي ايندي آ. روضي رسول تي اچي ڪري روئي ڪري دانهون ڪري چوندي آ، او نانا! اڄ منهنجي گهرن مان منهنجي بابا جا، منهنجي ڀائرن جا، جيڪي اٺن جا پير هيا، جيڪي جسم جا پير هيا، اڄ ڊهي ويا آهن. اڄ مون کي پڪ ٿي لڳي ته منهنجا ڀائر، منهنجو بابو ڪونه واپس ايندو. اڄ منهنجي گهرن مان اهي قدم مبارڪ ڊهي ويا آهن. رئون روئي رهي آ محبوب مديني جي مير جي روضي رسول کي قبر مبارڪ کي ڀاڪر وجهي ڪري روئي رهي آ. اچانڪ هڪڙو صحابي ايندو آ ان منهنجي محبوب جي روضي اطهر مان روضي مبارڪ مان جنبش جو آواز آيو اندريان روئڻ جو آواز آيو ته پاڻ روضي اطهر جي اندر جهاتي پائي ڏسن ٿا ته بي بي صغريٰ چئي ٿي، اي ڏسڻ وارا! توکي خبر ناهي ته اسان اولاد رسول آهيون، اسان جي پردي جو خيال نٿو رکين، پاڻ ڦورن برقعي نهارن ٿا، اما مون کان غلطي ٿي وئي، پر مون هڪڙو راز ڏٺو ته محبوب مديني جي مير جي قبر اطهر مان جنبش جو آواز اچي رهيو، مان ڏسي رهيو ته ڏسان ڇاهي، ته پوء ان نياڻي بي بي صغريٰ پڇا ٿي ڪري ڪاڏي ٿو وڃين؟ چي مان ان جي ڪري هتان ٽپيو آهيان جو منهنجو ٻچڙو هينئر روئي رهيو آ، معصوم آ، ان جو کير پيئڻ جي لاء کير ڪونه ٿو ملي، محبوب جي روضي اطهر جي اڳيان ٽپيو پيو وڃان، متان ڪٿان کير ملي پئي ته بي بي صغريٰ روئي چوي ٿي، او چاچا! دير نه ڪر، متان تنهنجو معصوم منهنجي علي اصغر کي پاراتو ڏئي. دير نه ڪر، کير وٺي آ. ته اهو صحابي عرض ٿو ڪري، اي اولاد رسول جي ٻچڙي! پهريان مون کي اهو ٻڌاء ته اڄ مان تنهنجي مدد ڪهڙي ڪري سگهان ٿو؟ پوء ٻچڙي کي ڏسن ٿا، چي چاچا ائين نه ڪر پنهنجا پهريان ٻچڙي کي وڃي کير پيار، چي مون کي پهريان اهو ٻڌاء تنهنجي مدد ڪهڙي ڪري سگهان ٿو؟ جي تون منهنجي مدد ڪندين ته پوء دير نه ڪر، اڄ ڪربلا جي ميدان ۾ وڃ، منهنجو خط کڻي منهنجي بابي سهڻي حسين کي ڏي ۽ سهڻي علي اڪبر کي ڏي، ان کي ٻڌائجان چئجان ته صغريٰ اڄ روئي رهي آ، روضي رسول تي روئي رهي آ. ته ان صحابي رسول عرض ڪيو هن جو اعلان ڇا ملندو؟ ته بي بي صغريٰ دير نه ٿي ڪري. ڪرتو سهڻي علي اصغر جو هٿن ۾ کڻي ڪري چوندي آ، اي صحابي! هي مان ڪرتو توکي دنيا جي اندر ڏيان ٿي، قيامت جي ڏهاڙي مان ضرور ناني نبي کي چوندس، سهڻي امام حسين کي چوندس، ايسيتائين جنت ۾ ڪونه ويندس، جيسيتائين توکي جام ڪوثر نه پياريان. اهو صحابي رسول دير نه ٿو ڪري، سهڻي صغريٰ جو خط کڻي نڪري رهيو آ. جيئن ٻاهر نڪرندو آ مديني کان ته اوڏي مهل جيئن پوئتي هليا وڃو، 99 خون ڪرڻ وارو شخص. ان جي لاء زمين ڪچي ٿي وئي هئي ته اتي ولي جي دامن ۾ پهتو هيو. ائين ئي الله جي ذات بابرڪات ڳوٺ ڪربلا جو ميدان ان صحابي جي لاء ڪچو ڪري ڏنو ته اتي فورن پهچي ٿو، جيئن پهچڻ سان ئي ڏسي ته لاشن جا انبار لڳا پيا آهن. يزيدي ظالم سامهون بيٺا آهن، پر هڪڙو تن تنها سهڻو حسين بيٺو آ، سڃاڻي نٿو. اندازو لڳائي ڪتابن لکن ٿا ته سهڻي امام حسين عليه السلام جي ان ڏک جو درد جو ايترو ان تي اثر جسم تي پيو آ، جيڪي جسم مبارڪ جا ڏاڙهي مبارڪ جا وار مبارڪ هيا، ان غم ۽ درد جي اندر سفيد ٿي ويا هئا. اوڏي مهل نهاري ڪري نقشا سمجهه اچن پيا، پر پڪ نه پئي ٿئي ته آواد آيو منهنجي محبوب مديني جي مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو، اي قاصد! اهو ئي سهڻو حسين آ، جنهن کي مون ڪلهن تي.